قافا يا عين صاد ياسين القرآن لكم هامي وعين سين قف قبل الكلام وما يسترون ألف لام ميم صاد قافا يا عين صاد ياسين القرآن لكم هامي وعين سين قف قبل الكلام وما يسترون ألف لام ميم صاد قافا يا عين صاد ياسين القرآن لكم هامي وعين سين قف قبل الكلام وما يسترون لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم يا دافي البلية اللهم يا أهل المشكلات اللهم يا دافي البلية اللهم يا أهل المشكلات اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم صلاة والسلام عليك يا رسول الله صلاة والسلام عليك يا حبيب الله صلى الله تعالى عليه وسلم দেখো আমার দিকে দেখো হ্যাঁ ভালো করে দেখো এইদিকে হ্যাঁ হ্যাঁ ভালো করে তাকিয়ে দেখো হ্যাঁ বাস ছেড়ে দাও কোথায় যাবে কোথায় যাবে বাড়ি যাবে বাড়ি যাবে কেন এখন থাকবে না থাকো দুদিন হ্যাঁ থাকবে তো বাস শুয়ে থাকো বাস হ্যাঁ একদম উঠবে না